غير ذلك، الإمام الدارقطني مولود 306 هجري، من المتقدمين. عنده كتاب العلل من الأحاديث النبوية. كتاب العلل من الأحاديث النبوية أورد رواية مسلم التي فيها أين الله في كتابه الأحاديث المعلولة، يعني الضعيفة. هذا أول واحد أذكره من العلماء المتقدمين جهابذة الحفاظ اعتبر رواية مسلم معلولة. تدخل إلى كتابه العلل من الأحاديث النبوية، اكتب مسند معاوية بن الحكم، تجد رواية أين الله موجودة هناك معلولة، يعني ضعيفة. جملة جملة. أوكي. طيب. نعم، أيوة، هكذا أحسن. على شوية شوية نترجم لهم. هو إذا بدنا نعيد يا مولانا جمل قصيرة، يقال لهم: عندكم لا يقبل إيمان بلا عمل، فكيف جوزتم ይጠየቃሉ። على رسول الله أن يقبل إيمان الجارية بلا عمل؟ ጃሪያዋ ያቺ የባሪያዋ ስራዋን ያለ ኢማን አንድ ሰውዬ ተቀባይነት አይኖረውም እና በነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንዴት ትላላችሁ? ያኒ ያለ ኢማን ስራዋ ተቀባይነት ይኖረዋል ማለት አይቻልም። امضي. طيب، ولا نسألهم: هل يتحقق إيمان أو إسلام بدون الشهادة الأولى؟ سيقول لك لا. تقول له: كيف جوزت للنبي أن يقر إيمان وإسلام بدون الشهادة الأولى؟ አንድ ሰውዬ የመጀመሪያውን ሻሃዳ ሳይዝ እስልምናን ተቀበለ ማለት አይቻልም በጭራሽ። ያኒ አንድ ሰውዬ አሽሀዱ አን ላ ኢላሃ ኢለላህ የምትለዋን እስካላለ ድረስ ማናችንም ኢማን ተቀበለ ወይ እስልምና ተቀበለ አንልም። እና በነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንዴት ታጸድቃለህ? አንተ ወሃቢ እንደዚህ የምትል ከሆነ ያኒ እንዴት በነቢዩ ላይ ታጸድቅባቸዋለህ? ሸሃዳን ሳይዝ ኢማንን እንዴት ያሰብቱለታል ትላለህ? አያጸድቁለትም ማለት ነው ኢማንን። طيب. نعم. عندهم أيضا ما يسمى آه، أقسام التوحيد الثلاثة. هذا عندهم موجود، هذا طبعا غير موجود عند أهل أيوة. السنة. تقول لهم: እነሱ ጋር هل ተውሂድን ሶስት يتحقق؟ ቦታ ይከፍላሉ። تفضل. ተውሂድን ሶስት ቦታ ይከፋፍላሉ እነሱ። ይሄ አህሉ ሱናዎች ጋር ሳይሆን እነሱ ወሃቢዎች ጋር ነው ተውሂድን ሶስት ቦታ የሚከፋፍሉት። طيب. تقول له: هل يتحقق التوحيد بمعانيه الثلاثة بمجرد وصف الله بصفة واحدة؟ سيقول لك لا. فستقول له: كيف جوزت للنبي أن يحكم بإيمانها وهي بزعمكم قالت صفة واحدة، لم يتحقق عندها التوحيد بثلاثة معانيه عندكم؟ አይዋ ወሃቢዎች ጋር እንዴት አለ ሶስት ተውሂድ ነው ያለው። እሷ ግን ያጸደቀችው ኢቅራር ያደረገችው በአንዱ ነው እና ሶስት ነው እናንተ ጋርና ያኒ በአንዱ ብቻ እንዴት ሙሉ ኢማንን ታጸድቃለህ? ያኒ ሶስቱንም ማጽደቅ ነበረባት፣ ግን እሷ አንድ ብቻ ነው ያጸደቀችው እና በአንድ ብቻ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ኢማንን እንዴት ነው የሚያጸድቁላት? ያኒ እነሱ ጋር ሶስት ነው ተውሂድ የሚባለው ነገር፣ እሷ አንድ ኢማንን ነው ያጸደቀችው እና ተውሂዱ ካልተሟላ እንዴት አመነ ሊባል ይችላል? እንደነሱ አባባላቸው ማለት ነው። طيب، كيف يكون قول أين الله وإجابة في السماء هكذا يحكم على المسلم؟ كيف يكون أصل من أصول الدين 120 ألف صحابي لم ينقل عن صحابي واحد أنه حكم بإيمان إنسان بطريقة قصة الجارية؟ ይሄ የባሪያዋ ያኒ በዛችኛዋ በባሪያዋ ሐዲስ የት ነው አላህ ተብላ ያኒ ከ120 ሺህ ሱሐበቶች አልጸደቀም። አንድም ሱሐቢ በዛ እነሱ ባሉበት መንገድ ኢማንን ያጸደቀ የለም። አይን አላህ ተብሎ የት ነው ተብሎ እንዳለችው ከሆነ ራሱ ያኒ ማንም ያጸደቀ አንድም ሱሐበቶች ላይ የለም። 120 ሺዎችም ማለት ነው፣ ከዛ በላይ ሊሆኑ። طيب. أيضا لم ينقل عن تابعي ولا أتباع التابعين ولا السلف ولا واحد في العلماء
من العلماء في الدنيا أنه حكم على إيمان إنسان بهذه الطريقة، فكيف يكون هذا أصل من أصول الدين بزعمهم ولا واحد عمل به؟ يعني አንድም ከሰለፎችም ከኸለፎችም ታቢዕዮችም ከዛ በኋላ የመጡትም አንድም ሰው የለም ኢማንን ሴቷ በተጠየቀችው ያቺ ባሪያዋ በተጠየቀችው ኢማን ያጸደቀ አንድም ታቢዒ ወላ ሰለፍ ወላ ሶሐቢ አንድም የለም። አይጸድቅም አይነላህ በሚለው ብቻ ማለት ነው። በጠየቀችው ጥያቄና በመለሰችው ምላሽ የኢማን ምሰሶ አይደለም። طيب الرواية الموافقة للمتواتر أمرت أن أقاتل الناس، هذا حديث متواتر. الرواية الموافقة له رواية أتشهدين، موجودة في موطأ الإمام مالك وموجودة في مصنف عبد الرزاق وعند البيهقي، هذه موافقة للمتواتر. አይዋ ከነዚህ ሶስቱ ያኒ ከመጡት ሪዋያዎች ከሁሉም ሙተዋቲር የሆነ ሐዲስን ኡምርቱ አን ኡቃቲለ ሐታ የሽሀዱ አን ላ ኢላሃ ኢለላህ የሚለውን ያኒ ላ ኢላሃ ኢለላህ የሚለውን እንዲመሰክሩ ነው የተላኩት ስላሉ ነብዩ፣ ይሄ ሙተዋቲር ነው። ምንም ውሸት ያልገባበት ነው። ያኒ ሙተዋቲር ማለት ትልቅ ሐዲስ ነው። እና ይህንን የሚዋፍቀው ሐዲስ ኢማሙ ማሊክ ሙወጣእ ላይ የጠቀሱት ነው። በአራት አይነት ነው ዘገባው የመጣው። ያኒ አራት ሰው የሆነ ዘገባ ሲነግርህ ማለት ነው። ከሙተዋቲር ሐዲስ ጋር የሚገጥመው የኢማሙ ማሊክ ሙወጣእ ላይ የጠቀሱት ነው። ተሽሀዲነ አን ላ ኢላሃ ኢለላህ ያሏት ከአንድ አላህ በስተቀር ሌላ አምላክ እንደሌለ ትመሰክሪያለሽ ወይ ብለው የጠየቋት አራተኛው ነው። ያኒ ዋና ተቀባይነት ያለው ከሐዲሱ ጋር አንድ የሆነው ማለት ነው። ያኒ ሙዋፊቅ የሆነው የተስማማው ማለት ነው። طيب النبي صلى الله عليه وسلم في صحيح البخاري لما بعث معاذ إلى اليمن رضي الله عنه، هل قال له اسأل الناس قول الله في السماء؟ لا، قال له أن يعلم الناس شهادة أن لا إله إلا الله محمد رسول الله. ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ሙዓዝ ብን ጀበል ረዲየላሁ አንሁ ወደ የመን ሲልኳቸው፣ በወጣትነት እድሜያቸው ሲልኳቸው ነቢዩ ሄደህ አይነላህ በላቸው አይደለም ያሉት። ያኒ ይህንን አይደለም የነገሩት። ያኒ ላኢላሃ ኢለላህ የሚለውን ነገር እስኪመሰክሩ ሪሳላውን አድርስ ነው ላኢላሃ ኢለላህ የምትለዋን ነው እንጂ አይነላህ ብለህ ሄደህ ጠይቅ አይደለም ያሏቸው። እንደ የባሪያዋ ሐዲስ እንደተጠቀሰው ማለት ነው፣ ሙስሊም ላይ እንደተዘገበው። طيب، وفي تفسير الطبري أن الصحابة رضوان الله عليهم كانوا في غزوة مع النبي صلى الله عليه وسلم، فأخرجوا واحد من المشركين فأشرعوا عليه الأسنة يعني السيوف، فقال أسمعوني كلام الله، فقالوا له أتشهد أن لا إله إلا الله؟ قال نعم. قال أتشهد أن محمدا رسول الله؟ قال نعم. أتتبرأ من اللات والعزى؟ قال نعم. ما قالوا له أين الله ولا قالوا له قل الله في السماء. ጦበሪይ ላይ የወረደ ሐዲስ አለ አሉ። አንዱ ካፊር ሊገድሉት ሰይፍ ላዩ ላይ በያዙበት ሰዓት ላይ የጠየቁት ነገር አተሽሀዱ አን ላ ኢላሃ ኢለላህ አሉት። ያኒ ሊገድሉት ሲሉ አትግደሉኝ አላቸው። እቀበላለሁ ሲላቸው ያኒ ላኢላሃ ኢለላህ የሚለውን ትቀበላለህ ወይ አሉት። አው እቀበላለሁ አለ። መሐመድም የአላህ መልእክተኛ መሆኑን ትቀበላለህ አሉት። አው እቀበላለሁ አለ። ላትና ዑዛ ምናምን የሚባሉት ያ ሶናም ጣዖት የሚያመልኩትን ከነሱ የጠራው ነኝ የጸዳው ነኝ ትላለህ ወይ አሉት። አው አለ። ይሄንን ነው የጠየቁት። ላኢላሃ ኢለላህ ተመሰክራለህ ነው ወይ ያሉት እንጂ ያኒ አይነላህ ብለው አይደለም የጠየቁት። ይሄ የኢማን አንድ ሰው ለማጽደቅ ይሄኛው ጥያቄ ኢማንን የሚያጸድቅ አይደለም። طيب شيخ، إن شاء الله أختم بهذه. الإمام البيهقي رضي الله عنه في الأسماء والصفات قال أخرجه مسلم مقطعا دون قصة الجارية، وإني أظنه تركها لاختلاف اللفظ فيه. البيهقي يقول عنده نسخة من صحيح مسلم لا توجد فيها قصة الجارية هذه أين الله،
والإمام البيهقي لا يبحث على الإنترنت، عنده نسخة من صحيح مسلم لا توجد فيها قصة الجارية أصلا، وقال إنما تركها لاختلاف اللفظ فيها. البيهقي علل للإمام مسلم لماذا تركها، قال لاختلاف اللفظ فيها. هذا يجعل الحديث مضطرب. أيوه حديثٌ ضعيፍ የሚያደርገው ነገር በይሀቂ የኢማም ሙስሊም ሐዲስ አላቸው ሌላ ማለት ነው። እና በዛኛው ሐዲስ ላይ ይሄ የሐዲሱል ጃሪያን አላጸደቁትም ኺላፍ ስላለበት ማለት ነው። ያኒ ለተጠቀሱት ሐዲሶች የሚቃወም ስለሆነ ነው የማያጸድቅ ነገር ስለሆነ ኢማም በይሀቂ ላይ በዘገቡት ላይ ሙሉ ራሱ ሐዲሱል ጃሪያ የለም ضعيف ነው ብለዋል። ያኒ ብዙ አይነት አባባል ስለመጣበት ማለት ነው። طيب بارك الله فيكم. كمان واحد آخر، الإمام السرخسي مولود تقريبا 450 هجري، عنده كتاب المبسوط مشهور عند المسلمين. ذكر في هذا الكتاب أن في صحة هذا الحديث كلام، يعني هذا الحديث لا يثبت. ذكرنا الدارقطني رحمه الله، وذكرنا الإمام البيهقي، وذكرنا الإمام السرخسي، وعندي أكثر من هؤلاء قالوا باضطرابه إن شاء الله في مرات لاحقة. السرخسي የሚባሉት አሉ በ450 ሂጅሪያ ላይ የመጡ ያኒ በመጽሐፋቸው ላይ ይሄኛውን ሐዲስ አላጸደቁትም ያኒ ضعيف እንደሆነ ነው هكذا ذكره أنه ضعيف السرخسي أم ما ذكره كليا؟ ذكره وقال أن في صحة هذا الحديث كلام. لما يقول أيوة في تككل صحته بمهونو كلام يعني لا يثبت. أيوة تككل بمهونو ብዙ ንግግር አለበት ይሄ ማለት ሐዲሱ አይጸድቅም ማለት ነው አሉ። ብዙ አለ ያኒ ዳረቁጥኒም ጠቀሱላችሁ የጠበሪንም ጠቀሱላችሁ ሰርኸሲ አሁን የጠቀሷቸውንም ጠቀሱ።